سبحان الله. سبحان الله والحمد لله، لا إله إلا الله، الله أكبر. سبحان الله والحمد لله، لا إله إلا الله، الله أكبر. توهي ملي مولا، ملي مولا، توهي ملي مولا، الله. توهي ملي مولا، ملي مولا، توهي ملي مولا، الله. توهي ملي مولا، ملي مولا، توهي ملي مولا، الله. توهي ملي مولا، ملي مولا، توهي ملي مولا، سبحان الله والحمد لله. آج مدرسہ دار القرآن غازی آباد یوپی میں تمام بچوں کو رومال دیا گیا ہے۔ بابو بھائی اور نور بھائی کی طرف سے یہ تحفہ تمام بچوں کو دیا گیا ہے۔ اللہ تعالیٰ ان کی تمام پریشانیوں کو دور عطا فرمائے، نور بھائی بابو بھائی کی تمام پریشانیوں کو دور عطا فرمائے اور ان کے کاروبار میں برکت عطا فرمائے۔ آمین ثم آمین۔ اور اللہ تبارک و تعالیٰ اسی طریقے سے مدرسے میں تعاون کرنے والوں کی حفاظت عطا فرمائے، برکت عطا فرمائے۔ السلام علیکم۔